ستبرتي كوكا هيك مانجا غرقا غرقا ساجي تسع طاشانا دي جوك حاضر حضور شری گرو گرنتھ صاحب جی مہاراج دے پاون چرنا وچ حاضری بھردے ساتھ سنگت جیو آپ سب تو پہلا باجا مارے تاجا مارے سبل سدانی نیلے دے شاہ سوار پتراں دے دانے انہاں دا بخشیا ہوا نعرہ بلند کریے جتنی بھی ساتھ سنگت ہے جتوں تک آواز پہنچی ہے کج وج کے بلاؤ فتح آکھو واہگرو جی کا خالصہ واہگرو جی فتح سیانے کہنے ہیں جیدی دیوان کو فتح خودی میدان جیدی سنگت فتح اور جہاں خداوند کاج کے فتح پھر اونوں ملدی ہے بھج کے فتح آکھو واہے گرو جی کا خالصہ واہے گرو جی کی فتح جتھوں تک بھی آواز پہنچی ہے سما بڑا قیمتی ہے وقت بڑا قیمتی ہے پہنچن کی کرپالتا کرو آپا ساڈے واجو ڈیرے ساڈے گرو صاحبان ساڈے مہان شہید انہاں دے جیون بارے کچھ کہہ سکیے تے تسی کچھ سن سکو ساڈے سانوں پتہ لگ سکے ڈیرا پورا اے نہ سمجھے کرو کہ لنگر دے ٹائم چلنا کہ لنگر چھکاں گے لنگر نہ ہی چھک دے گرو دا لنگر ہو بھی روڈ چھک دے پر گرو دا اتہاس سننا ساڈے لئی بہت ضروری ہے آؤ میں سب تو پہلا ਧੰਨਵਾਦ ਕਰਾਂਗਾ ਜੋ ਕਿ ਗੁਰਦੁਆਰਾ ਸ਼ਹੀਦ ਅਰੰਗਰੇਟਾ ਗੁਰੂ ਦਾ ਬੇਟਾ ਸ਼ਹੀਦ ਭਗਤ ਸਿੰਘ ਨਗਰ ਜੋ ਕਿ ਸਥਾਨ ਹੈ ਗੁਰਦੁਆਰਾ ਬਹੁਤ ਸਾਰਾ ਉੱਥੇ ਜੋ ਅੱਜ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸ਼ਹੀਦੀ ਦਿਹਾੜਾ ਮਨਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਉੱਥੋਂ ਦੀ ਸਾਰੀ ਮੈਨੇਜਮੈਂਟ ਸਾਰੀ ਕੈਬਨਿਟ ਸਾਰੀ ਪ੍ਰਬੰਧ ਕਮੇਟੀ ਸਤਿਕਾਰਯੋਗ ਸਰਦਾਰ ਕੁਲਵੰਤ ਸਿੰਘ ਜੀ ਗਿੱਲ ਸਾਹਿਬ ਔਰ ਮੇਰੇ ਸਤਿਕਾਰਯੋਗ ਸਰਦਾਰ ਟਹਿਲ ਸਿੰਘ ਜੀ ਗਿੱਲ ਸਾਹਿਬ ਦਾ ਕਾਉਂਸਲਰ ਔਰ ਸਾਡੇ ਸਤਿਕਾਰਯੋਗ ਸਰਦਾਰ ਬਲਦੇਵ ਸਿੰਘ ਜੀ ਥਾਣੇਦਾਰ ਸਾਹਿਬ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਸਰਦਾਰ ਜਸਵੀਰ ਸਿੰਘ ਜੀ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਸਰਦਾਰ ਜਸਵਿੰਦਰ ਸਿੰਘ ਜੀ ਔਰ ਮੇਰੇ ਸਤਿਕਾਰਯੋਗ ਸ਼ਰਨੇ ਕੋਈ ਖਾਲਸਾ ਦਲ ਦੇ ਸਾਡੇ ਤਿਆਰ ਪ੍ਰਤਿਆਰ ਜਥੇਦਾਰ ਮੰਗਲ ਸਿੰਘ ਜੀ ਜਥੇਦਾਰ ਸਾਹਿਬ ਉਹ ਸਾਡੇ ਵਿੱਚ ਬਰਾਜਮਾਨ ਹੈ ਔਰ ਉਹਨਾਂ ਮਨ ਨੂੰ ਸੌ ਲੱਖ ਦਾ ਬੜਾ ਢਾਡੀ ਜਥੇ ਨੂੰ ਭੇਜਿਆ ਗਿਆ ਮੇਰੇ ਸਤਿਕਾਰ ਦੇ ਨੌਜਵਾਨ ਸਾਡੇ ਜੂਸ ਦੇ ਪ੍ਰਧਾਨ ਜਥੇਦਾਰ ਦੇ ਪਰਮਿੰਦਰ ਸਿੰਘ ਜੀ ਬਗਾ ਔਰ ਮੇਰੇ ਬਹੁਤ ਹੀ ਸਤਿਕਾਰ ਦੇ ਸਰਦਾਰ ਔਰ ਆਪਣੇ ਗ੍ਰੰਥੀ ਅਵਤਾਰ ਸਿੰਘ ਜੀ ਔਰ ਸਰਦਾਰ ਦਰਸ਼ਨ ਸਿੰਘ ਜੀ ਔਰ ਸਤਿਕਾਰ ਦੇ ਬਾਬਾ ਜਰਨੈਲ ਸਿੰਘ ਜੀ ਸਾਡੇ ਸਤਿਕਾਰ ਦੇ ਸਤਨਾਮ ਸਿੰਘ ਜੀ ਟੱਕੀ ਵਾਲੇ ਮਨਿੰਦਰ ਪਾਲ ਸਿੰਘ ਜੀ ਮਾਸਟਰ ਜੀ ਕਲੋਨੀ ਵਾਲੇ ਔਰ ਦਰਸ਼ਨ ਸਿੰਘ ਜੀ ਤੋਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਧੰਨਵਾਦ ਹੈ ਮੇਰੇ ਬਹੁਤ ਹੀ ਸਤਿਕਾਰ ਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਬੜਾ ਵੱਡਾ ਉਪਰਾਲਾ ਹੈ ਬਹੁਤ ਵੱਡੀ ਹਿੰਮਤ ਹੈ ਬੜਾ ਉਪਰਾਲਾ ਉਹਨਾਂ ਨੇ ਦਿਖਾਇਆ ਹੈ ਸਰਦਾਰ ਬਹਾਦਰ ਸਰਦਾਰ ਮਲਕੀਤ ਸਿੰਘ ਜੀ ਖਾਲਸਾ ਪ੍ਰਧਾਨ ਸਾਹਿਬ ਜੋ ਕੈਬਨਿਟ ਸਾਰੀ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਮੋਢੇ ਨਾਲ ਮੋਢਾ ਜੋੜ ਕੇ ਚੱਲ ਰਹੀ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ ਬਹੁਤ ਬਹੁਤ ਧੰਨਵਾਦ ਕਰਦੇ ਹਾਂ ਤੋ ਆਓ ਆਪਾਂ ਗੁਰ ਇਤਿਹਾਸ ਪ੍ਰਾਰੰਭ ਕਰੀਏ ਸਾਡੇ ਭੈਣ ਜੀ ਉਹਨਾਂ ਵੱਲੋਂ 50 ਲੱਖ ਦਮਣੇ ਸਾਡੇ ਸਿੰਘ ਸਾਹਿਬ ਜੀ ਮੋਢੇ ਬੈਠੇ ਜਥਿਆ ਉਹਨਾਂ ਵੱਲੋਂ 20 ਲੱਖ ਦਮਣੇ ਹੋਰ ਸਿੱਖ ਸੰਗਤਾਂ ਵੱਲੋਂ ਬੇਨਤ ਮਾਇਆ ਆ ਰਹੀ ਹੈ ਤਾਂ ਸਭ ਦਾ ਬਹੁਤ ਬਹੁਤ ਧੰਨਵਾਦ ਕਰਦੇ ਆਓ ਸ੍ਰੀ ਗੁਰੂ ਤੇਗ ਬਹਾਦਰ ਮਹਾਰਾਜ ਤਿਲਕ ਜੈਨੀ ਰਾਖਾ ਪਰਮਕਾਰ ਦਾ ਕੀ ਨੰਬਰ ਕਰੋ ਦੇ ਸਾਤਾ
جلد بھیو جلد بے سو ہے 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 سب جلد بھیو جے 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 گرو مہاراج جتر دان کچھ لگ رہے ہیں اور جتے پا اشہیدی جڑا منا رہے ہیں وہ تے تھوڑی دی نظر بان لگے کہ گرو مہاراج کو شہیدی کیوں دینی پڑی تے اور سے ملے حاکم اور سے ملے بادشاہ اورنگ جے اولے بارے تھوڑا جا گل کہنی ضروری ہوے گی کہ اورنگ جے بادشاہ نے چار پتر سن شاہ جہاں نے دانا شکر سب تو پتا جو راج گدی صاحب رہا سی اور اورنگ جے اے سوچا سی دو اورنگ جے سن اتیاس کہنا کہ اورنگ جے بارے لکھنا ہے کہ جس نے راج گدی نہیں کی تھی کیتا جو ساڈے نہیں کی کر سکدا سی جنہاں نے کیونکہ اتیاس بڑا قیمتی ہے مین مین گلاں تو جڑا کرنی بہت ضروری ہے کہ جنہیں راج گدی نہیں اپنا سارا قبیلہ ختم کر دیتا اپنے بڑے بھرا دانا شکور نو اولا سر وٹ کے عید والے دن اپنے پتا نو بھیجا ایسا وہ بادشاہ سی اور جس کا پتا شاہ جہان شاہ سواراں دا مالک جنوں 8 سال قید دے وچ رکھیا اور انہوں نے پانی منگیا اگوں جواب ملیا کہ جس قلم دے نال تو مینوں چٹھیاں لکھنا ہے میرے کو چٹھیاں پڑھن دا ٹائم نہیں وہ قلم دی شاہی چوس کے اپنی پیاس بجھا رہا ہے ایسا جانم اور رنگ جے اسی دا جس نے کہ ہندوؤں تے مسلماناں تے بہن تو شروع کیتا ایدا جرم دیکھ کے جس نے دلی دے وچ اپنے بڑے بھرا دا سر بن کے دانش کو دا ہاتھی تے ٹنگ کے تے اپنے پتا دے بھیجا کیتا تا ترا ترا زندگی کر اٹھی جس نے انہاں جرماں تو بچن خاطر اونے پھر سوچیا 7000 7 روپے دے کے مکے کڈے آپ کاریاں خوش کرن لئی پر انہوں نے قربان نہیں کیتی اتنا جادو بادشاہ تو پھر مسلمانوں کو خوش کرنے واسطے سب کو خوش کرنے واسطے ہندوؤں دے جنے سی جرم تو ہر شروع کر دیتا اور سب تو جڑا کٹڑ وادی سی او کشمیر دا بخشیاں جو کہ گورنر سی اونے ایسے جرم ٹوڑے شروع کیتے کہ ہندوؤں دے مندر ٹوڑے شروع کر دتے سوا سوا من جنجو لونے شروع کیتے اس نے سب دیوی دیو تے گئے پر کسی نے کوئی پکار نہیں سنی ایک آواز آئی کہ جاؤ انند پور کی تختی دے وچ نویں بادشاہ گرو تیگ بہادر جی ہے وہ تھوڑی سار لیں گے تو سروستانی دادا جنہاں دی گل کر رہے ہیں اپنا اتہاس پیش کرنا ہے جنہاں نے 41 سال 9 مہینے 15 دن دی آج وہ اندر گردیو نے جو آج بیا کام کرنے چڑیا یہ تلوار پڑی 2 4 14 جنگ رہے یہ گل پڑی 17,257 53 شند لکھے حضور گرو جو گرو پیرا جو پیر بلیا جو بلی سنتا جو سنت بھگتا جو بھگت گیانیا جو گیانی اور تخت ہے شہن شاسن تے جنگ بنانے مہان جب رہے سب انہوں نے وطن لئی دیکھ لئی قوم لئی کرم لئی تو آدھے لئی سادھے لئی پتا بار دیتا مادا بار دیتی پتر بار دیتے مامے بار دیتے والے پتر بار دیتے سارا پروار بار کے کی گل کی انہی کی کرپا کے سجے ہم ہیں وہ سبریم کرو پرے اور پتر دے دادی جنہ نے کیا رنگڑیٹے کبھیٹے روپت کے سنگ سنال بیٹے آؤ انہوں نے گاتا شروع کی تیئے جس میں نے اے کرپا رام سنا پڑتا مکتوں نے کہے
جو بکار کی دی ہے وہ تو اسی وقت انٹرنیشنل کا حصہ تھا اپنے دوست